احسان سمجھ کے نہیں، واجب سمجھ کے صلوات۔ اتنے بندے ٻاہر ٻیٹھے ہن، اگر ڳالھیں کرݨیاں ہن تاں ٻاہر تشریف گھن ونڄو۔ او ساری مخلوق جو ٻاہر ہے، میں کہیں کوں نہیں سݙیا۔ جیڑھے اتھائیں ٻیٹھے ہو، یا ڳالھیں نہ کرو یا اٹھیو۔ صلوات اچی آواز نال پڑھو۔ دعائے ظہور امام زمان علیہ السلام، بسم اللہ۔ ذکر دا صدقہ امام زمان علیہ السلام دا ظہور فرما۔ ارشاد رب العزت ہے، جیڑھا بندہ دعا دے بعد آمین نہیں آہدا، میں اللہ کوں عطا دے قابل نہیں سمجھدا۔ ساری دنیا خدا کوں نہ جھکے، اوندی توحید گھٹدی نہیں۔ ساری دنیا سربسجود رہے، اوندی وحدانیت بلند نہیں ہوندی۔ اوندا ارشاد ہے، میں جھکایا ایں واسطے ہے، میرے کولوں کچھ منگ۔ بندے اور اللہ دے درمیان رابطے دا نام ہے دعا۔ اور جنہاں دے ہتھ بلند ہن، جملہ انہاں واسطے، سارا ݙینہہ بندہ قیام اچ کھڑا رہے، ساری رات بندہ سجدے اچ تسبیح پڑھدا رہے تے دعا نہ منگے، عبادت اوندے منہ تے ماری ویندی ہے۔ جب منگیا نہیں وی، جھکیا کیوں؟ ہتھ بلند ہن، علی دی ذری نال مس ہوون۔ اپݨی زبان دی تاں آمین آکھو۔ جیڑھیاں زباناں ٻولیندن، شبیر دی مرقد دا بوسہ گھنن۔ بانی مجلس انتہائی واجب الاحترام میاں صاحب دا ہے پرخلوص اہتمام۔ سادات مومنین و مومنات دی پرخلوص حاضری، ذاکرین و علماء دی نوکری، اور میرے چھوٹے بھائی باقر حسین دی ممبر دی ڈیوٹی اپݨے دربار وچ مولا قبول۔ میاں صاحبان دی شفا یابی دی خاص دعا منگو۔ میاں صاحب کوں شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ جنہاں آمین نہیں آکھی، پہلے انہاں کیتے دعا منگاں، مولا انہاں کوں صحت عطا فرما۔ ربنا تقبل دعاء منا انک انت السمیع العلیم یا مولاتي۔ صل علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر۔ اپݨی تعداد ݙیکھو، اللہ دا ناں ݙیکھو، جواب سݨو، نعرہ تکبیر۔ جیویں شیعہ توحید دے قائل ہن، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ سارے ٻولو، حیدری۔ حسینیت نواں نعرہ نہیں، حسینیت، یزیدیت، یزیدیت۔ شعبان ہے، ایسا درود پڑھو، پتہ لڳے مدینے ٻیٹھے ہیں۔ 1 وڄے نماز دا وقفہ ہووݨے، 8 منٹ رہ ڳئے۔ توجہ ہے؟ میں چھوہر میں نہیں، جتنا میکوں یاد ہے میں سارا پڑھݨے۔ دربار آل محمد وچ 43 سال ہو ڳئے پڑھدے۔ اپݨی ذاکری سروس وچ 987 بندے کوں علی ولی اللہ پڑھا چکا۔ حسرت ہے جب تک 1000 پورا نہ تھیوے، موت نہ آوے۔ ساݙے کولوں تاں ہک ہی نہیں پڑھدا۔ اساں جیہے ہوویں ہا تاں پڑھے نا۔ اڄ دے دور اچ یا میکوں سݨ یا توں پڑھ، میں سݨداں۔ صلوات اچی آواز نال۔ اڄ دے دور اچ، بسم اللہ، شیعہ ہووݨا کمال نہیں، شیعہ بݨ کے رہݨا کمال۔ بانی مجلس دا کم ہے ذاکراں کوں سݙݨا۔ ناظم ممبر دا فرض ہے انہاں کوں ٹائم ݙیوݨا، پابندی کرݨا، او ساݙا کم ہے، نہ ناظم منبر دا نہ بانی دا۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ جی بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد لأہلہ والصلاة علی اہلہا، اما بعد، بسم اللہ الرحمن الرحیم۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ صلوات۔ کعبے دو میرا منہ ہے، علم پاک ہن ݙو سارے، میں بہاول پوری پڑھݨا اڄ۔ انہاں کوں جواب ݙتم بھئی نہیں آ سڳدا میں، کیونکہ گھر اوکھے بچدن، گھر اوکھے نبھدن۔ ساری زندگی پیسے گھننے کوئی، بار بار باقر دی تاکید ہے بھئی تساں پڑھݨے اے جے ویلے، میں کہا ٹھیک ہے۔ یا میں نال 10 وڄے مکا ہویا، 12 وڄے دا ہی تہاکوں آکھے۔ ہن سݨ گھدے میں، ہݨ سݨ گھدی آپ۔ او بھائی، اوندے نال لڑو نہ میاں صاحب، او ہر کہیں دا سڄݨ ہے۔ کوئی نہیں، تساں ایندے نال سوہݨے ہوئے ہو، تہاݙے نال سوہݨے۔ تساں ایندے نال سوہݨے ہوئے، تہاݙے نال سوہݨا ساݙا مہمان ہے۔ اچھا، چلو، میری حاضری تھی ڳئی۔ ہے با؟ زندگی ہووی تو تاں محبت والا پیار آ بس سڄݨی۔ میں کوئی مضمون دے تحت لمبی چوڑی گفتگو تاں کر سڳدا ہی نہیں، جو وقت ہی نہیں۔ سمندر کوں کوزے اچ بند پیا کرینداں۔ 1.5 گھنٹے دی تقریر ہک جملے اچ پیا ݙینداں۔ علی ولی اللہ دے بغیر اگر جنت اچ ونڄݨا چاہندا ہاویں تاں غدیر کنوں پہلے مریں ہا۔ ہیکوں محبت آہدن، ہیکوں مجلس آہدن، ہیکوں تہاݙا پیار۔ میں چھوہراں بھل ڳیا میں۔ علی ولی اللہ دے بغیر اگر جنت اچ ونڄݨا چاہندا ہاویں تاں غدیر کنوں پہلے مریں ہا۔ جیڑھے نہیں پئے ٻولیندے، او تاں مر ڳئے وے۔ اے علی ولی اللہ غدیر دے بعد تیں نی پڑھیا تاں علی دا اعلان کیتے، محمد، طریقے ݙو ہن، یا کلمہ چھوڑ تے کافر بݨ یا علی کوں من۔ آؤ، بسم اللہ، آؤ۔ میں میاں صاحب، بھائی جان، زندگی اچ، یعنی 43 سالہ ذاکری اچ، اے چوتھی دفعہ جملہ ݙیندا پیاں اپݨی ذاکری اچ، چوتھی دفعہ۔ ہر جا تے میں پڑھدے نہیں اے جملہ۔ 43 سال سروس ہے تے چوتھی دفعہ جملہ ہے۔ پتہ نہیں کتنے جملے تے داد ݙیسو، میرے کوں ٹائم the پتہ نہیں پیا لڳدا۔ میں اوں بندے دے قدماں تے ٹوپی رکھ تے کار دی چابی ݙے ݙیساں، جیڑھا کہیں نعت دی کہیں کتاب وچ کار دی چابی ہے، علم زمانہ تے، اوں بندے دے قدماں تے ٹوپی رکھ تے کار دی چابی ݙے ݙیساں، جیڑھا کائنات دی کہیں کتاب وچ میکوں ݙکھاوے جو علی آکھیا ہووے میں اللہ ہاں۔ پچھلے ٻول پوو۔ میرے بعد وقفہ ہے بھائی۔ کائنات کائنات دی کہیں کتاب وچ میکوں ݙکھا ݙیو جو علی آکھیا ہووے۔ میں اللہ، علم دا ہیضہ ہے، اٹھی کھڑ۔ قرآن اتھاؤں منگوا تے تیکوں اتھائیں ݙکھینداں۔ ضد چھوڑ، جہنم دا ٻل نہ بݨ۔ علی نہیں آکھیا جو میں اللہ ہاں، اللہ آہدے میں علی ہاں۔ پچھلے ہتھ کمزور ہن تہاݙے، علاج کراؤ۔ بانی دی حیثیت وچ حاضر ہاں۔ امام حسین دا میں چھی دفعہ دا زوار ہاں۔ ذہن وچ ہی کائنا ہئی جو میں نیاز گھنساں، تاں انہاں دی محبت ݙے ݙتی نے۔ اے ذہن وچ کائنا ہئی جو میں نیاز گھنی۔ انہاں دی اعلیٰ ظرفی ہے۔ ڈپٹی کنوں پہلے بھئی اے ساݙی نیت ہے، اڳوں جیویں پڑھسو تہاکوں نیت ہے۔ علی نہیں آکھیا جو میں اللہ ہاں۔ اللہ آہدے میں علی ہاں۔ آیت الکرسی پڑھ، ہو العلی العظیم۔ خالق ہووݨ میں علی، مخلوق اچ اے علی۔ خالق ہووݨ اچ میں علی، مخلوق اچ اے علی، لا شریک میں علی، 14 وچ اے علی۔ نہیں، توجہ نہیں تہاݙی۔ اتھائیں ݙو بندیاں دا ناں ہے غضنفر عباس، لفظ میاں آلی تشریح کائنی، ݙوہیں دا ناں مشترک ہے، غضنفر عباس۔ تساں سݙیے غضنفر عباس، او آکھے، ݙے میکوں وی ݙیکھائیں کوں ہے، یا علی مدد آکھیا کر۔ اللہ دا ناں ہی علی ہے، علی دا ناں ہی علی ہے۔ فائدہ کیا تھیسی؟ سݙیسیں ہک کوں، جواب ݙوہائی ݙیسیں۔ تہاݙے سمجھݨ دا ہی صدقے تے پچھلے دا نہ ٻولݨ دا ہی صدقے۔ زندگی ہووی حیدری۔ دل آہدے ݙوہائی ہتھ اچے کر کے گواہی ݙیو، نعرہ حیدری۔ درود پڑھو، انہاں گھراں تے رحمت ہو جائے۔ تہاݙے سمجھݨ دا ہی صدقے۔ چلو، ہک جملہ ٻیا میکوں یاد آ ڳئے، جیڑھا میں زندگی اچ کݙہیں نہیں تاں اڄ ݙینداں۔ ایں کرو، ایں۔ اے بیماری ہے، اے وی زبان ہوندی ہے ذکر واسطے۔ ہک بندہ میرے امام کنے آکھݨے، اوں آکھے، مولا، میں 6 مہینے نماز شب قضا نہیں کیتی، نماز تہجد۔ 3 مہینے سردیاں دی، 3 مہینے گرمیاں دی، پوہ تے ہاڑ دے وی۔ پاݨی تتا ہا تاں میں وضو کیتے، پاݨی برف وانگے ہا تاں میں وضو کیتے۔ 6 مہینے میں نماز شب قضا نہیں کیتی۔ مفتی قاضی دا جملہ نہیں، امام دا جملہ ہے، جیندی فقہ رکھیندی۔ مولا، ایں 6 مہینے دی نماز شب کنوں کوئی ایسا عمل ہے جیندا ثواب ڈھیر ہووے؟ امام فرمائے، 6 مہینے دی نماز شب دا ثواب ہک پاسے، میرے ݙاݙے علی دے ناں تے مسکرا پوݨا ہک۔ زندگی ہوئی میں۔ توجہ نہیں فرمائی میں؟ جیڑھا جملہ میں کہ میں پڑھدا ہاں، ہݨ پڑھدا۔ حدیث نبی مصطفیٰ دی، یا علی انت بمنزلۃ الراس من الجسد۔ سوچ گھنو میں صحیح کڈھ گھناں۔ بڑا پیارا پڑھ ڳئے بشیر غمخوار، عزت ہووے، زندگی ہووے۔ او اپݨا کلام پڑھ ڳئے، میں محمد دا کلام پیا۔ تہاݙی وی زندگی ہووے، جیڑھے نہیں پئے ٻولیندے، تساں ڈھیر جیندے رہو۔ تاکہ تہاݙی اولاد تہاݙے بعد ہی ایویں چپ رہے جیویں ٻیٹھے ہو۔ دعا کر۔ یا علی انت بمنزلۃ الراس من الجسد۔ علی توں میرے نال ایویں ہیں جیویں سر ہوندے دھڑ نال۔ ایݙا وݙا مجمع ہے، ایݙا وݙا جلسہ ہے، ایݙا وݙا خرچہ ہے، تے اتنی تھوڑی توجہ ہی تو ہونی چاہیدی ہے۔ نبی اے نہیں فرمایا جو میں سر ہاں۔ فرمایا سر توں ہیں، میں دھڑ ہاں۔ دھڑ دی پہچان ہوندی ہے سر دی وجہ توں۔ میں محمد دی پہچان تھئی ہے علی دی وجہ توں۔ میں جیڑھا جملہ پڑھنے نے، او تو میں ہݨ پیا ݙینا۔ اے سر تے دھڑ کٹھا ہووے تاں جسم ہے۔ سر انج ہووے، دھڑ انج ہووے، جیڑھا کریندے او قاتل ہے۔ جیں سر انج کر ݙتے تے دھڑ انج کر ݙتے، او قاتل ہے۔ محمد آہدے علی توں سر نہیں۔ جیڑھا محمد رسول اللہ دے بعد علی ولی اللہ کوں جدا کریندے، او مسلمان نہیں، او محمد دا قاتل ہے۔ قاتل محمد دے ہی جنت امید رکھے۔ ٹائم تاں ادھر ودھ ڳیا ڈھیر سارا۔ 1:06 تھی ڳئے۔ ݙیڈھ شیڈھ نہیں بھائی۔ اے محبت۔ اچھا، جتنا میرا دل آکھسی میں او پڑھاں، جݙاں تہاݙا دل کرے ہوں ویلے ٻلائے۔ فجر کوں مولوی کوں پچھو نا، جو علی ولی اللہ پڑھوں؟ آکھسی چپ، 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 چپ۔ اختلاف تھیندے۔ شام تئیں مجمع ٻلیندا رہے، میاں صاحب، بھائی جان، پورا مجمع اٹھی کے داد ݙیوے، جملے دی داد دا وزن گھٹ ہے، جملے دا وزن زیادہ ہے۔ علی ولی اللہ دی تقریر نہ کیتی کرو، فساد پوندے، بکواس نہ کر۔ اگر علی ولی اللہ نال فساد تھیندے تو محمد کوں روک، غدیر تے اعلان نہ کرے۔ مل ڳئے، مل ڳئے۔ نہ جیڑھے علی دے مولا دا نعرہ نہیں وے مریندے، ٻیٹھے کت کیتے وے؟ حاجی صاحب، اوہی برباد تھیوے غدیر طور تے جا پچھدا ودے۔ بس میں سمیٹاں اپݨے بیان کوں۔ مجلس دا میں جھوٹے تے لعنت تے سچے تے رحمت بھئی پڑھ نہیں سڳدا، ہک ہے بھئی پڑھساں۔ او شام کوں حاضری تھی ویسی میری۔ چلو، مہربان ہن میݙے، محسوس نہ کرن۔ سارے جو ذاکر نہیں جھلیندے، ہݨ میں ہی نہ جھلیجاں تے ول تعلق کیڑھی شے دا ہے؟ مولوی کوں پچھو نا، اے علی ولی اللہ پڑھوں؟ آکھسی، چپ، چپ، چپ۔ سیاݨا تھی ویندے، چپ۔ اے انج پچھے۔ ول او بندہ ویندے مر، شام کوں سݙیندے نو مولوی کوں۔ او تلقین پڑھ۔ جیڑھے سݨدے ٻیٹھے ہو، تلقین سݨیندا پیاں۔ جیڑھے چپ کیتی ٻیٹھے ہو، تہاݙی تلقین پڑھدا۔ میاں صاحب جملہ ریڈی تے، ہݨ میں کیا کراں، کیا نہ کراں۔ بھئی حدیث ہے بھئی، اطلبوا العلم من المہد الی اللحد۔ ماء دی گودی کنوں گھن کے قبر دیاں کندھاں تک علم سکھو۔ مرݨ دے بعد ول کیا علم ہے، وہی ہوئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کیݙا وݙا جملہ ݙے ڳیا میں۔ بھئی قبر دے کندھاں تئیں سکھو۔ اے تاں نہیں وی آکھ سڳدا مرݨ کولوں پہلے تک سکھو۔ من اللحد، قبر تک۔ من ربک؟ من نبیک؟ من کتابک؟ ما دینک؟ من امامک؟ اتھاں آکھسی، علی تے اوندے میݙے 11 پتر امام ہن، او ٻݙ مرے، سویلے بھونکی جو پڑھ نا، ہݨ قبر اچ کیوں آہدیں علی ہے؟ شیعہ! مذہب اچ نماز واجب ہے۔ بہانے نہ بݨائے کر بندے کوں گمراہ کرݨ دے۔ سارے فروعات اچ پہلے نماز ہے۔ ایݙو امامت تے ول قیامت تے وت نماز۔ توجہ نہیں فرمائی۔ اچھا، میں مر ڳیا، میݙے نال میݙا پتر حیاتی ہووے، مزمل، میݙے نال ٻچہ ہے میݙا، میں مر ڳیا، اللہ کاپی میکوں ݙیوے، رجسٹر کھلا رکھے۔ بھئی مفتی عابد حسین ہک مہینہ نماز نہیں پڑھی، پڑھسی اے، لکھیسی میݙے کھاتے اچ۔ پیسے ہن تے میں حج نہیں کیتے، کہیں مولوی کوں پیسے ݙیسی، آپ کریسی نیابت حج۔ طواف اے کریسی، لکھیسی میݙے کھاتے اچ۔ جائیداد ونڈاوݨ کولوں پہلے زکوٰۃ میݙے پتراں ݙتی ہے، زکوٰۃ انہاں ونڈی ہے، لکھیسی میݙے کھاتے اچ۔ توں چپ کر ٻہہ، میں ذاکری چھوڑ ݙیوݨی ہے۔ نماز دی قضا ہے، روزے دی قضا ہے، حج دی قضا ہے، زکوٰۃ دی قضا ہے۔ پیو علی دا دشمن تھی تے مر ڳئے، نہ قضا ہے، نہ جنت اچ ونڄݨ دا راہ۔ آخری بات۔ راضی رہسو، آخری بات۔ احساس ہے میکوں وقت دا، او ذاکری نہیں، بانی دی حیثیت اچ۔ اور لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ، جیڑھا ایں مجلس تے آندا نا، ذہن اچ ہوندے بھئی آپ بانی ہے، کوئی لالچ نہیں، کوئی فیس نہیں، کوئی نیاز نہیں۔ حاضری ہے سال دے بعد، چلو چوݙاں راضی تھی ونڄے جو خلوص نال پھڑی وچ۔ جیڑھے چپ کیتی ٻیٹھے ہو، تہاکوں میں داد اچ ہی مہانگا۔ آخر جملہ، جے علی ولی اللہ دے بغیر توں سکھا رہندی، تاں ول آکھ مولوی کوں، میݙا جنازہ نہ پڑھاہے، کھݙا کھٹ کے پور سٹاہے۔ جملہ میݙا آخری ہے۔ معصوم کوں پچھیا جو نماز جنازہ دیاں تکبیراں پنج کیوں ہن؟ چلو مولوی جو ہاں کوئی شے تے پلے ٻدھو۔ امام فرمائے کیونکہ نمازاں پنج ہن، ہر نماز دے بعد ہک تکبیر ہے۔ نہ نماز تے ٻلیندے ہو، نہ جنازے تے، پتہ نہیں کیڑھی شے تے ٻلیندے۔ نمازاں ایں واسطے پنج ہن، ایں واسطے جنازے دیاں تکبیراں پنج ہن۔ سارے بھرا چار پڑھدن۔ اے اڄ میݙے خیال ہے ٻدھ ہے نا، خمیس تے جمعہ نیت ایویں کریندن، چار تکبیر نماز جنازہ فرض کفایہ۔ حاضر میت، بندگی اللہ تعالیٰ دی، درود محمد مصطفیٰ تے، منہ کعبے دو، پچھوں پیش امام دے، اللہ اکبر۔ اوکوں آکھ تیں نیت کیتی ہے جو پچھوں پیش امام دے دعا واسطے ہی حاضر میت دے، جیڑھا ایندے کیتے پڑھی ساکوں سݨا۔ ٻیا رواج ہی ہے میاں صاحب بھئی جیڑھا مرݨ والا اوندے کھٹ دے تلے داݨے رکھے۔ زندگی ہووی؟ او جواب ہے بھئی بھاڑا ہے۔ بندہ پچھے جیلے بھاڑی ٻیڑے تے چڑھیا کائنی، بھاڑا کیا؟ ہک تکبیر ݙس جیڑھی میت کیتے پڑھی ڳئی۔ نہ تاں میں سݨینداں جیڑھا توں پڑھدیں۔ اللہم اغفر لحینا و میتنا و شاہدنا و غائبنا و صغیرنا و کبیرنا و ذکرنا و انثانا۔ اللہ سئیں جیڑھے زندہ ہن انہاں کوں بخش، جیڑھے مر ڳئے انہاں کوں بخش، جیڑھے ٻچے ہن انہاں کوں بخش، جیڑھے ٻڈھے ہن انہاں کوں بخش، جیڑھے آئے کھڑے انہاں کوں بخش، جیڑھے نہیں آئے انہاں کوں بخش، جیڑھے حاضر ہن انہاں کوں بخش، جیڑھے غائب ہن انہاں کوں بخش۔ کھلو نہیں، میݙا جملہ سمجھو۔ میت کیتے کیا پڑھی؟ اور جملہ میݙا پہاڑ جیݙا ہے، کائنات دے ملاں ایݙی چوٹی دا زور لاون، بغیر مذہب شیعہ دے کہیں ٻئے مذہب دا جنازہ ہو سڳدا ہی نہیں۔ کیوں؟ نبی دی دھی دی بددعا ہے، میݙے پیو دے جنازے اچ تساں شامل کائنا تھئے ہاوے، تہاݙا جنازہ تھی ڳیا، میں محمد دی دھی نہیں۔ میں تیکوں شیعہ دے جنازے سݨاواں، مکاواں۔ اللہم انا ھذا عبدک۔ اللہ سئیں تیݙا ٻانھا ہے۔ وابن عبدک، تیݙے ٻانھے دا پتر ہے۔ جلدی رلو بھئی، جنازے دی تکبیر پیا پڑھداں، جلدی رلو۔ وابن امتک، تیݙی کنیز دا ٻچہ ہے۔ میں آیا، باقر بھائی ݙسے بھئی میاں صاحب، کوئی مفتی صاحب آ ڳن، آپ تشریف گھنن، چاہ پیسو، کھاݨا کھاسو۔ انہاں تے واجب ہے جو میں جو مہمان ہم، میݙے کول پچھے۔ اللہ فرمائے، اے اللہ سئیں، اے اتنا گناہگار ہے جو پیدل چل تے ونڄݨ دا نہیں۔ ایکوں چا تے آئے ہیں۔ نزل بک وانت خیر منزول بہ۔ تیݙے کول مہمان بݨ تے آئے، توں بڑا مہمان نواز ہیں۔ مہمان دے عیب نہ ݙیکھ، رحمت دا صدقہ ایکوں بخش۔ روندے ٻیٹھے وے، کھنگ آئی ہے۔ صلوات اچی آواز نال۔ اللہم۔ ہݨ ٹھیک ہے۔ انا لا نعلم منہ الا خیرا۔ اللہ، میں ایں پیش نماز آہدے، اللہ، میں مرݨ والے دے متعلق کجھ نہیں ڄاݨدا، خیر ڄاݨدا۔ قریشی، جو کوئی بندہ مر پوے، شراب پیندے تہاکوں پتہ ہے، جھوٹ ٻولیندے تہاکوں پتہ ہے، سود کھاندے تہاکوں پتہ ہے، تے پیش نماز جھوٹ مرے تے جھوٹے تے ہوندی ہے لعنت، تے ایندا معنی کیا ہے؟ اللہ سئیں، شراب پیندے میں نال نہیں، سود کھاندے میں بھائیوال نہیں، گناہ کریندے میں شریک نہیں۔ حی علی خیر العمل دے بعد جیڑھا محمد مصطفیٰ نے غدیر تے علی ولی اللہ دا اعلان کیتا ہا، میں گواہی ݙینداں، اے مرݨ والا علی ولی اللہ پڑھدے۔ 18 ہو ڳئے۔ ختم۔ لمبا پڑھ ڳیا میں، تہاݙی محبت پڑھا ڳئی ہے۔ کوئی سٹیج شیخ دی میݙی حوصلہ افزائی کیتی، ابھی پڑھو، کم از کم ادھا گھنٹہ تاں پڑھو۔ ہر مرݨ والے واسطے چار چیزاں ہوندیاں ہن، غسل ہک، کفن ݙو، جنازہ ترے تے دفن چار۔ مجلس مکمل تھی ونڄے، ہک جملہ مصائب دا ہو ونڄے۔ ہائے کیتی کہیں غم وچ ہائے نہ کر۔ امیر مرے، غریب مرے، اور مرݨ والے واسطے چار چیزاں ہوندیاں، شیعہ۔ غسل ہک، کفن ݙو، جنازہ ترے تے دفن چار۔ نہ توں تماش بین ہیں تے نہ میں بھل ڳیا، ہتھ نہ جوڑو، میں ول آہداں۔ ہر مرݨ والے واسطے چار چیزاں ہوندیاں، غسل ہک، کفن ݙو، جنازہ ترے تے دفن چار۔ علم عباس تے میݙا ہتھ تے، انہاں چئوں چیزاں وچ حسین کوں ہک شے وی نہیں ملی۔ کیا بات ہے، حسین دا ذکر سݨاوݨ والے عزت ہوئے ہے بھائی۔ جی میں نوکر ہاں، زندگی ہووی، عزت ہووی۔ انہاں چئوں چیزاں وچوں حسین کوں ہک شے وی نہیں ملی۔ اے وی عزادار ہے، اے وی تماش بین نہیں، عزادار ہے۔ مصائب ݙیکھو، روندا ٻیٹھے۔ غسلہ دمہ، حسین دا غسل، حسین دا خون۔ وکفنہ رمال کربلا، حسین دا کفن کربلا دی گرم ریت۔ کیا بات ہے، میں تیرا ماتم کرݨ والا ماتمی، کیا بات ہے تیری بھائی؟ ایکوں میاں صاحب وݙا مصائب، میں کیا پڑھاں، ذکر دی زینت میرے سڄݨ ٻیٹھے ہو، حسین دے نوکر سارے ٻیٹھے ہو، ایکوں وݙا میں مصائب کیا پڑھاں؟ جئیں 71 لاش چاتی ہے، اوندی کہیں نہیں چاتی۔ او میں صدقے تھیواں۔ کیا بات ہے، ہتھ محتاج نہ ہوون، اکھیں کہیں ٻئے غم وچ نہ روون سوائے غم حسین دے۔ توں آہدی جملہ میݙا باقر پہاڑ جیݙا ہے۔ میرا ماواں بھیݨیں سݨو، میرے بھرا ہی۔ ظالما، توں آہدی شیعہ روندے کیوں ہن؟ نو بھرا مارے ونڄن کٹھے، پنج سڄے پاسے، چار کھٻے پاسے، نو بھراواں دے لاشاں دے ادھ اچ کھڑو کے شمر کولوں پچھے کھڑی، توں اجازت ݙیویں تاں میں حسین کوں رو گھناں۔ مولا تہاݙے ہتھ محتاج نہ کرے۔ مومن آہدے ولا آکھ، نیاز حسین۔ نو بھرا کٹھے ستے پن بھائی۔ ادھ اچ بھیݨ کھڑی ہے، میݙا بھیݨی۔ کیا یاد کریسیں؟ مجلس روحانیت ہے، اے میݙے سر تے علم ہے۔ جھوٹ ٻولاں تاں غازی برباد کرے۔ سئیں آکھا ماتم دے تیار کر۔ علی دی دھی لاش چھوڑی نی، چھڑائی ڳئی ہے۔ لیکن لاش چھوڑی ہے، زخمی ہئی۔ جھل گھنو، جھل گھنو، جھل گھنو، مومن کوں ماتم کرݨا پئے، جھل گھنو۔ کربلا بݨ ڳئی ہے بھائی۔ زندگی ہووے دھیاں دے پردے ہووݨی۔ عزاداری میری سیݨ دا ماتم شروع کر ݙتے تے۔ دھیاں دے پردے ہووݨی۔ توں رو تے بھاویں نہ رو، کوئی کچاوے کائنا ہن، کوئی محمل کائنا ہن، کوئی پردے کائنا ہن۔ بن پلاݨے اٹھیں تے علی دیاں دھیاں سوار ہن، ہتھ ایں ہن۔ حسین دی اماں، اے پرسہ قبول فرما۔ اتھائیں آخری جملہ ݙیواں تے منبر حوالے کراں بھائی۔ موہری اٹھ تے علی دی دھی سوار ہئی۔ چھوہر تاں میں ہاں کائنا۔ ایݙی باجماعت نماز ہئی۔ کربلا کنوں جو نماز نیتی اس نا، تے آکھیس اللہ اکبر، شام تائیں ہتھ رفع یدین تے۔ حسین دی اماں، اے کوکاں قبول فرما۔ تیݙی دھی تے پتر دے غم وچ روندے پن، کہیں غم وچ نہ روون۔ اچھا، علامہ استاد قبلہ قاضی سعید الرحمن دا جملہ ہے، قرآن مجید دیاں تفسیراں بغیر غلاف دے اپݨے اپݨے رحل تے سوار تھی ڳئی۔ جے تئیں نیزہ نہ مارو تاں سݨدا ہی نہیں وی۔ جے تئیں نیزہ نال چادر نہ لاہو تیکوں ہنج ہی نہیں آندی۔ علامہ طالب جوہری دا جملہ ہے، اللہ انہاں دے درجات بلند کرے۔ اے جملہ میاں صاحب، تساں جیڑھے سݨدے ٻیٹھے ہو، اڳوں اڳوں تعلیق ݙیندے پئے، انہاں فرمایا، کربلا کے قافلے کا منظر عجیب تھا، آگے نیزوں پہ سر، پیچھے ننگے سر۔ ختم۔ ہک منٹ میں تو ݙیکھو، میرے ماواں دے ویݨ ہن، دھیاں دے پردے ہوئے ہیں۔ بی بی، ہتھ ہی چادر ہن کہنا میں مر نہ ونڄاں۔ اے جملے پڑھݨ کنوں پہلے جے توں روویں نہ تاں۔ اے کتے دے ٻچے عباس دا سر نیزے توں لہائے۔ پتہ نہیں سر نیزے چا یا نیزہ سر چا۔ نیزے سمیت سر چائی آئے، میں مر ونڄاں کیویں پڑھاں؟ اے کمینہ اتھاں نیزہ چا آئے جتھاں علی دی دھی محمل اچ ٻیٹھی ہئی۔ غازی ہیندے پردے دا ضامن ہویں جیڑھی بغیر چادر دے ٻیٹھی۔ کیا بات ہے بھئی، توڑ تک ماتم ہے، توڑ تک کوکاں ہن۔ ختم۔ 30 توں 40 قدم اٹھ چاتن۔ پہلا اٹھ موہری محمل، علی دی دھی ہوندے اتے۔ 1400 سال دے بعد میݙی ماں ٻیٹھی روندی ہے۔ پتہ نہیں جیلے ٻچے جھݨے ہوسن، ماواں کتنا روندی۔ اماں جھݨدے پئے، فرمایا، اللہ دے حوالے۔ میں شیعہ سݙویندا اپݨے آپ کوں۔ 30 توں 40 قدم اٹھ چاتن، ختم۔ اوندے بعد یکدم اٹھ رک ڳئے۔ شمر تازیانہ چاتے۔ پہلا، ݙوجھا، تریجھا، چوتھا، پنجواں، چھیواں، ستواں، اٹھواں تازیانہ ماریس، اٹھ دا چمڑا پھٹ ڳئے۔ خون زمین تے ڈھہݨ لڳے۔ پچھلے اٹھ اڳلے کوں آکھے، توں ٹرسیں تاں اساں ٹرسوں۔ تیݙی مجبوری کہیں ہے جو توں قدم نہیں وجھیندا؟ اوں آکھے، دعا منگو تے میں مر ونڄاں تے قدم نہ چاواں۔ اوں آکھے، تیݙی مجبوری کیا ہے؟ اوں آکھے، مجبوری ہے کن تے میݙی تے جناب زینب نماز پئی پڑھے۔ الا لعنۃ اللہ علی القوم الظالمین۔ ذکر دا صدقہ میاں صاحب کوں نال پتراں بھراواں دے سلامت رکھ۔ انہاں دا قوم دا اتفاق و اتحاد فرما۔ بھائی باقر دی محبت، انہاں دا پیار ایویں قائم دائم فرما۔ جیڑھے عزاداری اچ آئے ٻیٹھن، او تئیں موت نہ ݙے جے تئیں 14 دے زوار نہ بݨے۔ اور سارے کوں ولایت علی تے ثابت قدم رہݨ دی توفیق عطا فرما۔ ربنا تقبل دعاء منا انک انت السمیع العلیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ مجلس دی عبادت واسطے، تکمیل واسطے صلوات اچی۔ جی، جی، ٹھیک ہے۔ معزز سامعین، وقفہ برائے